اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اج اساں موجود ہاں رٹا نے مقام پر۔ تے ساڑے نال موجود ہے ادیب لیاقت صاحب، جنہاں نا چینل ہے میرپور HDTV۔ ادریس صاحب، اس تو بعد کامران کامی صاحب، رٹا HDTV۔ اس تو بعد ساڑے اج کیمرہ مین ہے ساگر صاحب، خادم آباد TV آلے۔ تے اساں کی پتہ لگا سی کہ اتھا جیہڑا رٹے مقام پر کوئی غار ہے، تے اساں اتھا ہی آئے ساں، اس نا وزٹ کرنے واسطے، تے سوچیا تساں کی نال اس نا وزٹ کرائی اوڑاں۔ تے تساں کی پچھے ساڑی نظر اچھنی ہوسی ہے جیہڑی نا غار ہے، بڑی کوئی قدیم غار ہے۔ تے باقی اساں چیک کرنے آں اندروں ہی جائی تے کہ کتنی قدیم ہے۔ تے چلو آئی جاؤ ساڑے نال۔ جی ماشاءاللہ ناظرین، اج تساں کی دسنے آں غار نے قریب تو منظر۔ کوشش کرساں اندر جانے نی، اگر جانا ممکن ہویا۔ ڈر، شراز صاحب ہوراں کی ڈر وی لگنا، ڈرنے آلی عمر تے نہیں رہی نا، نہیں ویسے، تاں پھر وی ڈر۔ باقی کامران صاحب، کامران صاحب تساں آئی جس، ماسٹر راشد صاحب، ماسٹر راشد صاحب، ماسٹر راشد صاحب۔ سر، اتھے کوئی پیا وا سسٹم جیہڑا آ، سائیڈاں پر ماسٹر جی دو بنتیاں ویاں، پتہ نہیں اس کی ونڈے آخنے نے، کیا آخنے نے؟ روشندان۔ روشندان اس کی آخی سکنے ہو، روشندان بنتے وے۔ تاں باقی اندر کوئی ماڑے خیال ہی دسترخوان وغیرہ بچھیا، مطلب کوئی کھانے پینے آلیاں وی چیزاں وین۔ باقی اندر آئی جاسو ساگر صاحب، اے کیا کوئی سسٹم آ جی؟ واہ جی واہ، اندروں بڑی وسیع ہے۔ تے اندر مچھر بڑا آ۔ مچھر تے بڑا آ باہر۔ کوشش کرسو ماسٹر صاحب اگر دسی سکو۔ راشد صاحب۔ جی۔ کیا بنی اس؟ اساں اندر آئے ہاں تے پتہ لگا واقعی جیہڑی ہے نا اتھا بڑی وسیع ہے، اسی تقریباً جیہڑا ہے نا ایک چرپائی جی تقریباً آئی جانی ہے۔ تے بندے وی اسی کافی، مطلب 10 تو 12 بندے جیہڑے ہیں اسی سمائی سکنے۔ اس تو بعد جیہڑا کوئی اتھا بندے آئے، کوئی نہ پارٹی شارٹی کیتی ہے، اتھا کوئی چادر شادر ڈائی آنے پڑھنا شڑھنا۔ اساں کی وی کرنی چاہیے سی۔ اے اتھے ہی چھوڑی گئے۔ تے باقی جیہڑا ہے نا ساگر صاحب کوئی فرمانا چاہنے۔ غار ہے اور ہے وی کافی وسیع ہے، ایک چارپائی تساں اتھا ڈائی سکنے ہو۔ پہلے میں سنسوں کوئی دو سنگی آ اتھا آئے ہن، کوئی پارٹی شارٹی کیتی نے، کوئی کرپساں شرپساں نے پیکٹ، کوئی بسکٹاں نے پیکٹ پے وے۔ اور ماشاءاللہ جس بندے بنائی ہے بڑی خوبصورت اور بڑی مہارت نال بنائی ہے، پتہ نہیں قدرتی ہے یا کسے بنائی ہے، اس نا تو ہن اساں علم نہیں ہے۔ تے ماشاءاللہ ہے وی بڑی ٹھنڈی ہے، تے ایک رولا ہے حالی اندر مچھر بڑا آ۔ اے لو جی کامران۔ جی ماشاءاللہ ساڑے نال موجود ہن ماسٹر صاحب، چلو باہر ہی ذرا باہر ہی گل کرنے آں، ہن اندر مچھر بہت زیادہ ہن۔ ساڑے نال موجود ہن رٹا تو جناب کامران صاحب۔ کامران صاحب ساڑے نال موجود ہن، راشد شبیر صاحب اور کامران صاحب ماشاءاللہ کہ اس نی کوئی تاریخ وغیرہ تساں دسن، ماڑے خیال لگنا اے وی پہلی دفعہ ہی ساڑے نال آئے، کیا خیال ہے حضرت؟ جی جی بالکل، میں وی تساں نی وساطت نال اج پہلی واری اتھا آیا ہاں۔ پہلے ویڈیو تکی سی لیکن پروگرام بننا سی، اج کل کرنے کرنے رہی گیا۔ تے اج تساں نی وساطت نال اتھا آیا، تکی ہے غار۔ تے باقی جناب غار کافی پرانی ہے، اس نے اندر جیہڑا نا اس وقت باہر نا منظر بڑا پیارا ہے۔ باہر نا منظر وی کافی پیارا ہے۔ ٹٹھی وی ہے اس نے نالوں۔ اے بارش وغیرہ جیہڑا ہونی ہے، اس نال سلائیڈ ہونی ہے، ٹہنی رہنی ہے۔ تے باقی جناب مولانا صاحب دسن۔ جی ماشاءاللہ، ماسٹر صاحب تے کیمرے نے فرائض سارے انجام دے رہے سے، تے بڑا مزہ آیا جناب۔ زمانہ قدیم نی غار ہے، اس نی کوئی ہسٹری تاریخ اساں کی کوئی اس طرح نی نہیں لبھی سکی۔ باقی اساں ریکویسٹ کرساں اپنے ناظرین اور سامعین کی جیہڑے اساں کی تکنے پے، اساں کی باسن اس غار نی ہسٹری کیا ہے اور کس بنائی سی ہے، کیہڑے دور وچ بنتی سی ہے۔ اتھا جناب کوئی بمپ شمپ وی؟ ہاں، شاید ہوئی سکنا کہ کوئی اتھے سکے وغیرہ وی پے ہوئے ہن قدیم زمانے نے۔ تے ریسرچ کرنی چاہینی۔ چلو اچھنے آں کسے دن بیلے ہوئی نا، تے دسن ساڑیاں بھیناں تے بھرا، خاص طور پر مولوی ہوراں آخیا کہ ناظرین دسن ہے، جی دسن ہے، جے کچھ وی ہوسی ہے تے انشاءاللہ فیر بہتر ہوسی ہے۔ لگنا ہے کوئی ماڑے اندازے نال کہ اس وجہ سوں کوئی مقامی لوکاں ہی ویسے بنائی ہے، غار نہیں ہے، لائک کسے کوئی رہ گئے نا، کوئی لائک جیہڑے نہیں ہونے ادھر پھرنے رہنے، کہہ آخنے ہونے انہیں کہ او جیہڑے قبیلے لے۔ بارشاں سے بچنے مارے۔ تے انہاں کوئی بنائی ہے، کیونکہ ظاہر ہے اتھا قلعہ شلعہ وی اساں کی دسنا آ، ٹھوکیا ہویا۔ ماسٹر صاحب، یہ گل نہیں ہے، میں اس نے بارے چ کوئی سنیا سا بڑے زمانہ قدیم تو کہ اس غار وچ جناب دوران لڑائی تے لوک پناہ وغیرہ گھننے ہونے سن اور مورچے وغیرہ نے طور پر وی استعمال کیتی جانی سی ہے۔ پوری ہسٹری تو کوئی نہیں ہے، لیکن ہے جیہڑی ہے زمانہ قدیم نی ہے، مقامی لوکاں نی بنائی ہے، بلکہ اے دوران جنگ وی استعمال ہوئی ہے، اس غارے نے بارے سنیا سا۔ اچھا، اے کنفرم گل ہے۔ جی ہاں۔ چلو جی، نہیں پتہ سا، میکی نہیں پتہ سا، بالکل نہیں پتہ سا، کیونکہ تساں ہن اج تساں نی وجہ سوں آئے آں اتھے۔ تے چلو اللہ کرسی تے ہسٹری وی اساں کی اس نی پتہ لگی جاسی، کیونکہ کافی زیادہ بندے فالو کرنے نا، تکنے نا چینل، تے کوئی نہ کوئی بندہ اساں کی کمنٹ کری دسی اوڑسی ہے۔ ضرور بذریعہ کمنٹ اساں کی دسیا جاسی۔ باقی ساگر صاحب، تساں اس نے جیہڑا مناظر ہن اندر باہر نے جیہڑے نا، بڑی خوبصورت تکو دروازہ اور نال سائیڈاں پر جدید طرز پر او کھڑکیاں بنتیاں ہوئیاں، کہنے اس کی روشن دان آخنے کہنے جناب، بڑا ہی خوبصورت ہے اور بڑا ہی مزہ آیا۔ اور جنگل وچ منگل آ، اگر ساگر صاحب تساں تھوڑے جے پچھے ہٹی تے تساں باہر نا اگر منظر دسو کہ پہاڑیاں نے درمیان وچ ہے۔ اچھا۔ تھوڑا جا چلے چلو، بنی چلے چلو یا۔ حضرت، سیکیورٹی اس زمانے چ وی اس نی بڑی ٹائٹ ہوسی، اج وی بڑی ٹائٹ ہے۔ اندر تساں گئے ہو، مچھراں شچھراں ذرا سسٹم ول کیتا ہوا۔ جی۔ کھلن نہیں دینے اندر اے وی۔ جی، ماسٹر صاحب ذکر کری رہے سن اپنا، ساگر صاحب تساں تکی سکنے ہو، اتھے ایک پرانا جا مکان وی آ کھنڈرات نے طور پر۔ باقی اس نے چار چفیریاں جناب پہاڑیاں نا سلسلہ آ اور درمیان وچ ایک خطہ آ اور اس نے سامنے جناب غار ہے اور اس کی تساں بڑا انجوائے کیتا ہے، اساں تو بڑا انجوائے کیتا ہے، یقیناً تساں بھی بڑا انجوائے کیتا ہوسی ہے۔ ماسٹر راشد صاحب، تساں اپنے ملفوظات کوئی بانا چاہنے ہو؟ جی، اساں وی اتھا اچھی تے بہوں جیڑا ہے نا انجوائے کیتا ہے، پہلی دفعہ ہی آئے ہاں۔ تے تساں نے وساطت نال ہی آئے ہاں کہ تساں بایا سی تے کوئی غار ہے۔ تے چلو اساں آیا، اساں وی جلاں تے تکاں تے۔ کامران صاحب ہوراں نا بالخصوص شکریہ ادا کرسو۔ کامران صاحب ہوراں نا اساں شکریہ ادا کرنے آں جنہاں اساں کی اتھا آندا ہے، وزٹ کرایا اس غار نا۔ تے انہاں نے بغیر جیڑا اتھا نا وزٹ جیڑا اساں سارا ناممکن سی ہے۔ نہ جی جناب، تساں ویلکم آ۔ اساں شکریہ اساں ادا کرنے آں کامران صاحب۔ تساں نا وی شکریہ کہ تساں اتھا آئے ہو تے اساں کی کال کیتی تے اساں ویسے اتھا ہونے آں تے ٹائم دئی اوڑیا تے تساں نا شکریہ اتھا آئے ہو۔ تے باقی جناب۔ بہت مہربانی، بہت شکریہ کامران صاحب۔ اور کامران صاحب ساڑا شکریہ ادا کرنے پے ہے تے اساں انہاں کی شکریہ ادا کرنے آں جناب، اساں نا اتھے مورچہ موجود سی، آلریڈی اساں رابطہ کیتا آ۔ تے جناب لنک ٹو لنک ہی چینل چلنے نا۔ تے باقی بڑا ہی مزہ آیا اور شام نا ٹائم ہے، بڑا خوبصورت موسم ہے اور پرانا جا ایک مکان بنتا ہوا کھنڈرا جا، پتہ نہیں اتھے بندے رہنے یا کس مرے بنتا ہوا، کوئی پتہ نہیں لگنا۔ جس لے قبیلے لے، جس لے جیڑے نہیں جتھے رہنے ہونے سے جنگجو، جس لے کوئی تھوڑے جے اپ ڈیٹ ہوئے نا تو پھر انہاں مکان بھی بعد تعمیر کری گھندا اتھے۔ اے ایک قیاس رائی ہے، قیاس رائی ہے۔ مزید کوئی بہتر اگر سنگی دوست اساں کی بائی سکنا ہے کہ بالکل یہ گل، کیونکہ ظاہر ہے ہسٹری جس لے چلنی ہے تے کوئی شکوک و شبہات ملنے نا، پھر اس نی وجہ سے اساں پتہ لگا، کیونکہ اور تے اتھا کوئی ایسا نہیں ہے۔ ویسے ماڑا دل سا کوئی اگر ممکن ہے تے 1-2 منٹاں نی ویڈیو اساں تک کول جی بنائی سکنے ہیں، مکان کی ہے جی؟ یہ بھی گل ٹھیک ہے، لیکن کسے نا ہور نا مکان ہویا تے پھر مار بڑی پیسی ہے۔ مارنے شرنے نہیں۔ نہیں مارنے۔ کامران صاحب؟ لگے جس کوئی مسئلہ نہیں، کوئی مارنا نہیں، اتھا جنگل ہے، اتھا کون ہے؟ خالی ہے۔ واہ جی واہ۔ تساں ریپ رچنا پیا، چلو، باقی سارے نال دوست موجود ہیں، اپنا کامران صاحب رٹے لے موجود ہیں، ماسٹر راشد صاحب موجود ہیں، شراز ساگر صاحب موجود ہیں اور ماسٹر ادریس صاحب اس وقت کیمرے نے فرائض سر انجام دے رہے ہیں۔ کیمرے نے پچھے۔ ہیں؟ کیمرے نے پچھے ماسٹر صاحب۔ کیمرے نے اگے جناب ساگر صاحب تے پچھے ماسٹر صاحب۔ تے چلو باقی تساں کی مکان تکنے آں اور یہ مکان نی، ویسے کچیاں مکاناں وچ بڑا مزہ اور بڑا ہی سکون سا راشد صاحب۔ آنے نا وفا ان دنوں کی بات ہے ساگر، جب مکان کچے اور لوگ سچے ہوا کرتے تھے۔ اچھا، اے گل ہے۔ ان بارشوں سے دوستی اچھی نہیں فراز، کچا تیرا مکان ہے، کچھ تو خیال کر۔ نہ، یہ پکا ایسی سیمنٹ لگا ہوا۔ اچھا، اس کی کہنے سیمنٹ لگا ہوا۔ جی؟ میں باقی خالی نظر کچا اس میں تھیا۔ باقی ماسٹر صاحب مکان دسی رہے ہیں اور تساں بیڑا ایک دریکے نا بھی بوٹا لگا ہوا، بڑا خوبصورت اور مزے نا جناب تساں کی نظر آئے۔ دروازے نے اپر جڑا تالا لگا ہوا ماسٹر راشد صاحب نا کی بڑا ہی پسند آیا۔ راشد صاحب، اس نی کوئی خاص وجہ؟ اے دیسی سٹائل نا کوئی تالا ہے جیڑا اساں پہلے دور ہی تکنے ہونے سن، کافی عرصہ ہوئی گیا جیڑا نہیں سی تکیا ہے۔ اندر بطخاں ہی آں۔ نہ جی۔ تے اندر تکنے ہونے کوئی جیڑا جنگلی پرندے اتھے ڈنکے ہوئے تے۔ باقی اندر بطخاں شطخاں ہی ہیں، چلو ذرا کہ دسی اوڑو، میں گویں کیاں نے تے بندے کو چھوڑن نہیں لگے نے۔ ایسے ہی باں۔ ماشاءاللہ جی، اندر ایک ککڑ ہے تے دو بطخاں ہی۔ ماسٹر صاحب۔ کھولیا دروازہ تے نکلے ککڑ۔ تے باقی اس طرح جس طرح تالا تساں کھولیا ساگر صاحب، اس طرح تالا لائی اوڑو، اگر بطخاں یا کوئی مرغا شرغا غائب ہوئی گیا تے جناب تساں نی آئی جاسی نے سختی۔ تے باقی تساں دسی چھوڑیا اس نے قرب و جوار وچ کوئی کچا جا مکان ہے جناب۔ تے اساں کی شاید پرانے دور وچ کسے رہنے واسطے رہائش گاہ بنائی ہوئی ہوسی ہے، لیکن اس ٹائم میں بالکل بند ہوئی چکیا ہے ماسٹر صاحب۔ تے ہن اساں کنے آں اس تو بہتر مقامات، اس تو اچھیاں جگہ جناب تساں دسی سکنے آں، تساں کوشش کرساں کہ ساڑی پوری ٹیم جناب اس جگہ پر پہنچسی اور جتنی علاقے نی ثقافت ہے، کلچر ہے، خوبصورتی ہے، راشد صاحب اس کی اپنے کیمرے نی اکھ وچ بند کیتا جاسی۔ جی ماشاءاللہ ناظرین، تساں تکیا غار وی تکی ہے اور اک پرانے جے مکان وی تکے ہن، باقی اندر ککڑ اور بطخاں جس طرح ڈکیاں ہوئی سیاں، اساں ڈکی اوڑیاں۔ تے لہذا بعد وچ اساں پر کوئی تے الزام نہیں ہونا چاہیے نا۔ ہن اساں کنے آں تقریباً اجازت، اک نواں پروگرام، اک نویں ویڈیو، اک نویں ڈاکومنٹری نال تساں نی خدمت وچ حاضر ہوساں۔ اللہ حافظ، السلام علیکم۔